منكمل مع الفستيفالز يلي عم بتصير بلبنان واللي عم تجمع اهم واحلى الارتس من كل انحاء العالم، ومنلقي الضوء على البيروت ارت فير يلي صار منطقه للابتكار والفن مش بس بلبنان انما بالمينا ريجن كمان. كل الترندز والجاليري برودكتس وصرعات الفنانين الجديده كانت موجوده بهالمعرض، خلينا نشوفها سوا بهالريبورت. بيروت ارت فير هيدي خامس اديشن، في السنه عندنا 47 جاليري جايين من 14 بلد من العالم، من امريكا، من اوروبا، من البلدان العربيه، من لبنان اكيد، وعندنا السنه ديزاين سكشن كثير كبير لانه عندنا يونغ ديزاينرز كثير مهمين عم بيطلعوا بلبنان، واللي بيميز المعرض السنه بلشنا نعمل مثل جسر بين ايست ميتس ويست، السنه عندنا جناح الهندي اللي هو ديفرنت وعم نعرف الناس بلبنان على الحضارة برا كيف بتكون. السنة على الافتتاح كان عندنا أكثر من 8000 زائر. نحن جالوري 2021 سبيسياليتي تبعنا إذا بدك العفش والتابلويات والسكالبتشر، بنشتغل مع ديزاينرز اوروبيه وعنا يعني مثل ما بتشوفي طاولات كابينات تابلويات لمبات يعني من جميعهم. سمو جاليري elle a été créée par Grégory Gazzarelia et en fait on présente des objets qui sont entre la limite art and design donc qui sont à la base fonctionnels et avec des matériaux très nobles. Pour la plupart, les artistes sont libanais, donc les projets sont réalisés ici au Liban. Et l'objectif, c'est de promouvoir le design libanais à l'étranger. شوي uncommon. The pieces اللي عندي شوي منا common like other pieces بغير galleries. C'est une très belle exposition en général. Il y a beaucoup d'artistes libanais de design, et je trouve que le design est un des éléments très fort de la production libanaise culturelle. Et puis on est là avec nos amis, avec Fadi, dans l'atelier de gravure. Donc on prend à la fois du plaisir, on s'amuse et on voit de très belles choses. Et c'est très bien que tous les Libanais puissent se retrouver, et tous les amis du Liban, et les Français puissent se retrouver ici et célébrer l'art, le fait de se retrouver ensemble à la rentrée. Donc c'est un très bon moment. فإذا هيدي صورة انحفرت، صورة غادة حفرتها على بلكسي جلاس مع مساعدة أمها، ونحن حبرناها هلا ومسحناها، فالحبر بيبقى بقلب الحفر وهلا رح نطبعها على المكبس. أرتست نقيتهم من مجموعة أرتست أنا بتعامل أنا وياهم، ومثلين أكثر من بلد، يعني في من إيران ومن لبنان ومن فرنسا وفي من سوريا. Came from Armenia to participate in the Beirut Art Fair 2014 and we're representing seven internationally recognized Armenian artists. Je travaille avec Fabrice Bousteau qui est le rédacteur en chef du magazine Beaux-Arts à Paris. Il a été invité par le manager de la foire, Lord Hauteville, pour présenter cette année l'art indien. C'est une première pour Beyrouth. فيك تفسر لنا شو عم تعمل هلا هون؟ عم بحبر البلاكيت من الانجريف بورتس منهم منشان تصير جاهزه للطبع. يمكن عرفتوا انتم قبل البروسيس اللي هي ونحن بنشتغلها انجريفينج. المعرض كتير حلو السنة لأنه بيفرج إنه عنا اللبنانية عنا كوتي أرتستيك كتير حلو كتير حلو كتير وفي إشياء كتير انتريسانت.